بوم، هلو ايفري ون، حبايب قلبي، جريد 1، ليتس كونتينيو كونكت بلس فيرست ترم. تعالوا يا شباب نقرا مع بعض النهارده درسنا الجديد، بيتكلم عن بيج فاميليز اند سمول فاميليز. كمان اي هيلب ات هوم يعني انا بساعد في البيت. بيج فاميليز اللي هي الاسر الكبيره، اند سمول فاميليز والأسر الصغيرة. يلا let's read، تعالوا نقرأ مع بعض. Home. Kitchen. A big family. A small family. بس عيش من يلا كمان مرة. Home. Kitchen. A big family. A small family. I help at home. شاطر قوي زي يلا. I help my mom. قولي يا بوسي يلا عشان كله هيقراهم دول. I help my mom. I make my bed. I play with my brother. I play with my brother. I tidy my toys. هقراهم مرة كمان وبعدين أخلي كل واحد فيكو يقرأ وأشوف مين أشطر حد بقى مركز. I help at home. I help my mom. I make my bed. I play with my brother. I tidy my toys. Edkhol. I help at home. I help my mom. I make my bed. I play with my brother. I tidy my toys. يلا يا زيزو home. اقرا هنا. I help at home. يلا اقرا لي دي. I help my mom. شاطر. I help my mom. برافو. هنا I make my bed. اشطر زيزو. I make my bed. برافو. Next. I play with my brother. I play with my brother. I tidy my toys. My toys. برتب ألعابي. شاطر يا زيزو. I tidy my toys.
هاخد البسبوس الجميل بقى. هتقرا لي من اول. I help at home. I help at home. I help my mom. الله. I اقري اللي في اللي قدامك، ما تبصيش لحد. اقري، انت بتعرفي تقري حلو. make my mom. I make my bed. I make my bed. I play with my brother. اشطر، شطورة. I play with my brother. I tidy. Tidy. I tidy. I tidy my toys. I tidy my toys. اقريها كمان مرة. الجملة الأخيرة دي كمان مرة. I tidy my toys. I love you بوسي. I love you, Mr. أشطر، شطورة حبيبتي. يلا يا مريومة، هتقري لي من أول. I help at home. I help my girl. I help at home. I help my girl. يا حبيبي I help at home. I help at girl. انت معكش كتاب؟ معايا. طب اقري، اقري من هنا. I help my mom. شطورة. I help my mom. هنا I make. I make my bed. شطورة. I make my bed. برافو مريم. I play with my brother. أشطر، شطورة. I play with my brother. I tidy my toys. I tidy my toys. I love you مريومة. جميلة انت قمر، برافو. يلا عموري، هتقرا لي من اول. I help at home. يلا عمر. قول يا عمر. عامل اللي على البنكية. قول I help at home. I hope ما I hope battle. هنا. I help my mom. شاطر جدا. هنا. أسرع شوية يا عمر. I make my bed. I make my bed. اقراها تاني. I make my bed. Number three. I play with my brother. شاطر جدا. I play with my brother. The last one. I tidy my toys. I tidy my toys. أشطر عموري. أيسولا. جت ريدي يا عور. يلا أيسولا. I help at home. I help. قولي help. I help at home. I help at home. I help my mom. I help my mom. I make my bed. شطورة. I make my bed. أيسولا حبيبتي. Number three. I play with my brother. Brother. I tidy my toys. أشطر أيسولا. I love you. برافو يا أيسل. Excellent. يلا يا حور. I hope that's true. قولي home مش I home. hate my mom.
قولي تاني. I help at home. I help at home. جميلة. I help my mom. Yes. I make my bed. Yes. I play with my brother. الله. I charge my toys. أشطر حب في الدنيا. I love you. You are a very excellent girl. جميلة جميلة. النوسي فانتوسي. يلا النوسي. I help at home. Help. My mom. قول على بعضيها تاني بقى. I help my mom. I help my mom. Next اللي بعديه. I make my play. I make my bed. I make my bed. I play with my brother. قولها على بعضها. Play with my brother. كمان مرة. I play with my brother. Play with my brother. قول I tidy بقى. Play with my brother. Tidy. I tidy. I tidy my place. أشطر أشطر حبيب قلبي النوس. برافو. I help at home. هتقراها لي الدكتورة يمنى. I help my mom. I make my I make my bed. my make my bed. I play with my brother. Yes, I play with my brother. I tidy my toys. أشطر شطورة حبيبة قلب خال. وبرافو يمنى. هنا شباب بيسألني Do you help at home؟ هل أنت بتساعد في البيت؟ Yes, I make my bed. أيوة برتب سريري. Do you help at home؟ Yes, I help my mom in the kitchen. أيوة بساعد مامي في المطبخ. Do you help at home؟ Yes, I tidy my toys. I help at home. I make my bed. يلا نغنيها مع بعض. I help at home. I make my bed. مين يغني معايا؟ I help at home. I make my bed. I help my mom in the kitchen. I help my mom in the kitchen. I play with my brother. I play with my brother. I tidy my toys. بص الشاطر يقول ايه هنا بقى. At the end of the day. لما بنلاقي بعدها vowel بنقولها the. يبقى هنا نقول at the end of the day. At the end of the day. At the end of the day. I tidy my toys. أنا برتب ألعابي. At the end of the day. في نهاية اليوم. الجمل دي reading. اكتب لي عليها reading عشان تسجلها وتبعتها لي على الواتساب جروب وانت بتقراها. I help at home. I make my bed. I help my mom in the kitchen. I play with my brother. I tidy my toys. At the end of the day. تعالوا نشوف كده عندنا reading كمان. الصفحة دي كلها تقراها وتبعتها لي. Big families and small families. Big families and small families.
يلا نقول يا حور big families and small families. big families and small families. الأسر الكبيرة والأسر الصغيرة. بص يا جميل ده بيحكي لنا بيقول my family is big. أسرتي كبيرة. I have. بص الشاطر يقول ايه يشيل ال H دي ويقول I have two sisters and one brother. أنا عندي أختين وأخ واحد. I have two sisters and one brother. I love my family. أنا بحب أسرتي. My family is big. I have two sisters and one brother. I love my family. تعال نشوف التاني ده هيقول ايه. البنوتة دي بتقول my family is small. my family is small. أسرتي صغيرة. بص الشاطر هيعمل ازاي هنا. هيشيل التي وهيشيل الاتش ويقول ايه. I don't have a brother. I don't have a brother. انا ما عنديش اخ. or a sister. ولا اخت. I have fun with my mom and dad. أنا بستمتع مع بابايا ومامتي. يلا نقرأها تاني مع بعض. My family is small. شوف مين أجمل واحد هيقرأها. My family is small. I don't have a brother or a sister. يلا نقولها قولها زي كده. I don't have a brother or a sister. I don't have a brother or a sister. I have fun with my mom and dad. تعالوا بقى نتعلم قاعدة مهمة جدا جدا. اسمها have يعني يمتلك وhas يعني يمتلك. بس have يمتلك دي لو عايزين نعمل نجرب نقول لا يمتلك بنقول don't have. don't have. لكن has لما بنيجي نعمل لها نجرب بنقول doesn't have. doesn't have يعني لا يمتلك. doesn't have. القاعدة الجميلة دي بنرسم لها قلب كده عشان نفتكرها بي ونحط جوه القلب letter S ونقول ايه. نقول he she it والمفرد دول بيحبوا الاس. يلا قولها معايا. he she it والمفرد دول بيحبوا الاس. ايوه he she it والمفرد دول بيحبوا الاس. ايوه يبقى he she it والمفرد اللي بيحبوا الاس يروحوا للي فيه اس. يروحوا عند has و doesn't have. لكن عندنا خمسة مش بيحبوا الاس. مين هما؟ I we you they والجمع plural noun. وهنغني لهم هما كمان ونقول I we you they والجمع مش بيحبوا الاس بيحبوا المصدر بس. I, we, you, they والجمع مش بيحبوا الاس بيحبوا المصدر بس. I, we, you, they والجمع مش بيحبوا الاس بيحبوا المصدر بس. يعني I, we, you, they والجمع هيروحوا عند have و don't have. طب تعالوا كده نشوف هنختار have ولا هاز. هسأل حور. يا حور لو انا قلت اي هاف ولا اي هاز وان سيستر. اي هاف وان سيستر. شطورة جدا اختارت هاف وقالت اي هاف وان سيستر. برافو عليك. طيب يا أنس لو أنا قلت يا أنوس هي بتحب الأس نشوف هي هاف
ولا he has one brother؟ يا أنس. She one brother. She he he هتاخد have ولا has؟ Have. He it والمفرد دول بيحبوا الاس، مين اللي فيها اس، have ولا has؟ Has. has، يبقى هي بتحب has اللي فيها الاس. يا يمنى. she have ولا she has two sisters؟ نختار has. she have ولا she has؟ has. she has. اقري لي الجملة كلها بقى. she has two sisters. شطورة يا يمنى، قالت she بتحب الاس يبقى اخدت has. she has two sisters، هي تمتلك اختين. يا بسبوسة. we have ولا we has a big family؟ you have a big family. الله على الشطارة. we have a big family. we مش بتحب الاس، راحت بسبوسة الجميلة مديها have. طيب هنسأل زيزو، كابتن زيزو، I have ولا I has a brother؟ I have. اشطر زيزو في العالم، I مش بتحب الاس، راح قال لي I have a brother. مريومة. he have ولا he has one uncle؟ يلا مريوم، he have ولا he has؟ he she it والمفرد دول بيحبوا ال s، مين اللي فيها s، have ولا has؟ ايه يا مريم؟ has. اقري الجملة بقى مريوم. he has one uncle. one uncle. جميل. يلا عمر. عمر مفرد have ولا has a sister؟ boy. عمر have ولا عمر has؟ تقفل المايك ليه يا عمر؟ قولي يا حبيبي. عمر has. عمر مفرد يبقى هي شي ات والمفرد بيحبوا الاس. اشطر عموري. عمر has a sister، عمر يمتلك اخت. أيسل. we أيسل have ولا we has a small family؟ we مش بتحب الاس يبقى نديها have ولا has؟ have. have. يلا نقرأ الجمل. we have a small family. we have a small family. اوكي تعالوا بقى نبص في كتابنا تاني. او بص هنا بيقول I have one brother. تعالوا نتعلم نقراهم حلو بقى. I have نقول كده I have one brother. الشاطر يمسك قلمه ويشيل الحاجات اللي انا بشيلها دي ويقول زي I have one brother، انا امتلك اخ واحد. هنا
قلنا دي بنشيل التي ونشيل الاتش عشان نقول I don't have. I don't have a sister. قولي يا حور، ما تتكلميش يا حور، وقولي يا حور I don't have a sister. هدى has two sisters. برافو يا بسبوسة يا شطرتي، اللي بيقول ده شاطر جدا. هدى has two sisters. هدى doesn't have a brother. Doesn't have a brother. هدى doesn't have a brother. هدى doesn't have a brother. هتسجلهم وتبعتهم لي بقى عشان اشوف الشطار وهم بيقروا. الاكتيفيتيز هنبدا بحور. ريد نمبر 1 يا حور. My family is big. My family is big. اسرتي كبيره. برافو يا حور، يبقى دي نمبر 1. زيزو نمبر 2. I help at home. I help at home. ايوه I help at home. انا بساعد في البيت. اهي البنوته بتساعد اهو. Thank you زيزو. بس بوستي number 3. I play with my brother. انا بحبك يا بوسي قوي. I play with my brother. انا بلعب مع اخويا number 3. الدكتورة مريومة. My family is small. لا my family is small. اسرتي صغننة. My family is small. Yes, number 4. برافو مريومتي جميلة. الدكتور أنوس هيقول لي كلمة tidy. What's the missing letter in tidy يا أنوس؟ tidy. يلا يا أنس. tidy. tidy. احنا نطقناه تاي اي. برافو. اقراها بقى انس الكلمة. شاطر يا انوسي حبيبي. عمر. هوم. what's the missing letter in home؟ هو اقراها بقى. Home. Home. برافو عليك عموري. يلا يا يمنى. What's the missing letter in bed؟ Place. Bed يا يمنى. B-E-D. B-E-D. Bed. Bed. أيسولة فين؟ يلا أيسولة قولي لي كيتشن ناقصة حرفين. كي مين اللي كسرتها قوية؟ آي. برافو. كيتشن اللي كسرتها مش قوية مين؟ إيه أشطر أيسولة. نقرأ الكلمة بقى. كيتشن. كيتشن. الله يا أيسل يا أمري. هنرجع لحور تاني. يلا حور could you spell kitchen؟ يلا حور spell kitchen. طيب حور ما بتردش، ناخد زيزو. kitchen. K-I Kit T T Ch Ch S C H Ch. Bravo. Kitch E Kitchen
ام ان نقراها بقى النص يا زيزو. teach him I love you زيزو، انت حبيب قلبي واشطر زيزو في الدنيا. يلا يا حور، could you spell home؟ h o h o m m e e. نقراها يا حور. Home. Home. أستر حور، برافو. يمنى، could you spell play؟ B P L A Y. A Y. برافو. دايما لما نيجي نقول حرف A نقول A ما نقولش A. الحرف اسمه A ولا A؟ A A B L A Y. برافو يمنى حبيبتي. النوس، could you spell small؟ أنس، could you spell small؟ بسملة، could you spell small؟ S S M M A A double L double L. ننطقها يا بسبوستي. Small. I love you بوسي. يلا يا أنس قول لي big. Could you spell big؟ رحت فين يا أنس؟ أنا هو عمد عليك من السؤال اللي فات يا صديقي. B I G I G. ننطقها بقى يا روح. Big. Big. Good job يا عنوس. مريومة، could you spell tidy؟ ايسل بتروح مني فين؟ ايسل ما ترفعيش ايدك عشان بتبعدي عني مش بشوفك. تي تي تاي تي اي تاي دي تي اي بي واي دي واي. برافو. ننطقها بقى تايدي. برافو مريومة الجميلة. اقرا عزيزو نمبر 1. وين ماي يا حبيبي. ماي ماي family is big. My family is big. Yes or no? No. No. هنا small. برافو برافو زيزو حبيب قلبي. يلا ايسولا اقري لي number 2 يا ايسا. My family is big. لا يا حبيبتي اقري number 2. Okay. هنا my family is big. هتقري number 2 انت. I tidy my toys. حد شاطر كده. I tidy my toys. Yes or no? Yes. Yes. برافو اي سولتي حبيبتي. فين عموري؟ ما دخلش عمر. يمنى نمبر 3 يا يمنى. I make my bed. Yes or no? Yes. Yes. أشطر يمنى حبيبة خاله. برافو. يلا بينا يا فانتوسي انتوسي بنتوسي. نمبر 4 آيف. قول على بعضها يا أنس بقى. آيف I have two sisters. مفيش two يا حبيبي. اقرا اللي قدامك يا أنس. ركز يا حبيبي. I have a sister. I have
I have a house. A sister. هنا بيقول عندي أخت. Yes, I have a sister. يا عمر number one هنا عموري. I هتاخد has ولا have؟ Has. Has ولا have مع I؟ Have. I have. ونقرأ الجملة بعد إذنك كلها بقى. I have two. I have two. Sisters. I have two sisters. Her number two. She doesn't has or she doesn't have a brother. بص يا حور دايما بعد don't او doesn't لازم يبقى عندي كلمة have. اول ما اشوف don't او doesn't لازم اخد كلمة ايه؟ have. يبقى هنا نقول ايه بقى؟ have. اقري لي الجملة كلها بقى. I am. She doesn't. She doesn't have a brother. Bravo. She doesn't have a brother. هي ما عندهاش أخ. Bravo يا حور. إيه تاليا؟ متأخرة ليه توتي؟ معلش ادخلي في اول الحصة بعد كده هروح. يلا بسملة. I don't ولا I doesn't؟ I don't. كملي الجملة بقى. I don't have an uncle. An uncle. I don't have an uncle. انا ما عنديش عم. دايما don't للي مش بيحبوا الاس، لكن doesn't للي بيحبوا الاس، اللي هي he she it والمفرد ياخدوا doesn't. I we you they والجمع ياخدوا don't. برافو عليك يا بوسي. طيب يلا نقول أنا برتب سريري يا أيسولة ولا أنا بساعد مامتي؟ هتقولي I make my mom ولا I help my mom؟ I help my mom. أشطر شطورة. I help my mom and dad. أنا بساعد ماما وبابا. يا زيزو number five مين اللي بتحب الأس عشان تاخد doesn't؟ I ولا they ولا he؟ زيزو ايه؟ لا يلا نقراها يا زيزو. He doesn't have two cousins. He doesn't have two cousins. عندهوش اخ ولاد عم اتنين. تعالي نرتب كده. يمنى هتعمل لي السؤال ده. Do يلا يا يمنى. Do you help at home؟ At home. ما نقولش home نقول home دايما. Do you help at home؟ رتبت حلو جدا. قوليها تاني يلا. Do you help at home؟ Home. لا ما تقوليش home قولي home. شطورة. Do you help at home؟ هل انت بتساعد في البيت؟ Do you help at home؟ حور هترتب لي اللي بعديها. I play with my brother. الله. I play with my brother.
أنا بلعب مع أخوي. I play with my brother. Thank you. برافو عليك. You're welcome. I play with my brother. عموري هنا. I space my bed. هنقول I do my bed ولا I help my bed ولا I make my bed. I make my bed. حبيب قلبي عموري الشاطر. I make my bed. Good job. I love you too. انت حبيبي. يلا يا مريومة هنقول I do my mom ولا I help my mom. I help my mom. I help my mom. برافو. يلا نقرا بقى الكلمات دي مع بعض. taller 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 shorter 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 taller taller shorter shorter younger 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 older older. يلا كمان مرة. taller taller shorter shorter younger younger older Order. اقريهم لوحدك بقى كده يا تاليا. Shorter. قولي من اول هنا يا روحي من الشمال. Shorter. Taller. Taller. Shorter. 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 younger younger older older اليوم كتير بقى مع مامي. يلا بينا يا مريم. ريد يا مريم. standard taller Taller. اللي بعديها يلا. Shorter. Shorter. Young. Younger. Younger. Older. Older. برافو مريومة. يلا عمر. Turn on your microphone. Taller. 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 Shorter. I love you, Mr. يلا عمر. Shorter. Shorter. Younger. Younger. آخر واحد. ايه؟ اقرا اخر واحدة. اخر واحدة. يو older. older older انت مش مركز يا عمر. اقراهم معايا تاني. taller taller shorter shorter younger younger older older thank you. يومنا taller taller shorter shorter برافو younger younger برافو
older. Older. نطق الجميل والأكسنت تحفة. برافو. حور. إيه رأي سولة؟ taller. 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 Shorter, shorter. Shorter, yes. Younger. Younger. Older. Older. قولي تاني معايا يا عايز. Taller. Taller. Shorter. Shorter. Younger. Younger. Older. Older. Thank you. Zizu, could you read? Yalla, Zizu. Harder. Taller. Taller. Shorter. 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 Younger. Younger. Older. Older. Bravo عليك يا زيزو. ايه يا حور؟ بس انا فكرت ان انت هتسيبني. يلا حور. Taller. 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 Shorter. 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 Short. Younger. Younger. Older. Older. Thank you. Bravo. يلا بوسي. Older. بوسي حبيبتي. Yes, mister. يلا يا روح. Taller. Shorter. Younger. Older. Older. برافو عليكي. Excellent. النوس. يلا أنس. Taller. Shorter. Younger. Older. رم عمامي بقى وبعتهم لي. اللي مطلوب منك احنا حلينا كل حاجة. مش مطلوب منك بس غير ان انت هتقرأ لي الصفحة دي 75 وهتقرأ لي 76 77. تلات صفحات هتسجلهم وتبعتهم لي وانت بتقرأ. ده الهومورك بتاعك. 75 76 77. ده الهومورك بتاعنا. ريدنج بس تقراه لي وتبعته لي. ودول احنا حليناهم. اللي ما حلهمش يحلهم ويحفظ كلمات taller, shorter, younger, older. كده شباب our session has come to the end, and when we finish we always say goodbye.